شاہ صاحب، آواز بلند تر صلوات۔ ٹھیک ہے، نواز شاہ۔ بابا، اے اساں پنے، تساں پنو، دھی بتول دی راضی تھی ویسی تے پرسے شریک تھیسن۔ بزرگاں دی یاد، ساݙا کچھی دا ناز، قبلہ کعبہ جناب مظہر عباس کلو صاحب دعا منگسن۔ میں انہاں کوں اجازت گھن کے، میݙے دلی خواہش ہوندی، میں ہر مجلس، ہر سٹیج تے دعا منگدا رہندا۔ ہک دفعہ الحمد، ترے دفعہ قل پڑھ کے جتنے تہاݙے بزرگ مومن موالی ذاکر چلے ڳئے اندروں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ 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 میرا کریم اللہ، محمد و آل محمد دا واسطے لنگر، طعام، خرچ اخراجات، مجلس عزا، سید شہداء مظلوم کربلا اپݨی بارگاہ چ منظور تے مقبول فرما۔ ایندا جیڑھا اجر عظیم ݙیجے، 12ویں سرکار دے ہتھوں جتنے ساݙے بزرگ مومن موالی ذاکر حقی علماء ملت دے شہداء زوار علی حسنین سمیت چلے ڳئے، انہاں دے درجات بلند فرما۔ کریم اللہ، زوار علی حسنین دے ٻچیاں دی عمراں دراز کر۔ کریم اللہ، اوندے پیو ماء کوں صبر جمیل عطا فرما۔ کریم اللہ، ساݙی اے تھوڑی جہیں عبادت اپݨی بارگاہ چ منظور فرما۔ ملک پاکستان دی خیر سݨوا۔ شیعہ سنیاں کوں کٹھے وسݨ دی توفیق عطا فرما۔ دشمنان آل محمد کوں تباہ و برباد فرما۔ مروں حسین حسین کریندے، اٹھوں علی علی کریندے۔ میݙے ٻچڑے مختیار شاہ کوں سئیݨ رباب دی جھولی دا واسطے حیاتی آلا ٻچڑا عطا کر اور ملک دا نام ذاکر بݨائیں۔ جیڑھے ساݙے دوست مہربان جتھوں جتھوں وی آئن، اساں انہاں دے شکر گزار ہیں۔ کریم اللہ، اتھاں ڈیوٹی ݙے کے اپݨے ملکاں تے خیر نال ول ونڄن۔ اے مجلس عزا سید شہداء مظلوم کربلا اپݨی بارگاہ چ منظور کر۔ کریم اللہ، ساݙی انجمن کوں تا امام زمانہ دی آمد تک قائم دائم رکھ۔ دھی بتول دی ساݙا اے امام بارگاہ جلدی بݨ ونڄے آل محمد دا واسطے۔ کریم اللہ، جیڑھے ساݙے تک ذکر پچا ڳئے انہاں دے درجات بلند فرما۔ دھی بتول دی، دھی رسول دی، تہاݙا پرسہ پئے کریندے ہیں، بھیݨ بھرا آپ شریک تھیوائے۔ سائیں سدا بھاڳ، علی راجن سوہݨا مرشد پاک، ایں پرسے چ آ کے تے ساکوں دعا ہی کریں تے ݙاݙی دا پرسہ ہی جھلیں۔ میݙا اللہ، غلام بادشاہ، باقی وی جیڑھے میݙے بزرگ ٻیٹھن، محبت حسین شاہ سمیت، انہاں دی اے ڈیوٹی منظور کر۔ جتنے ذاکر آئے کھڑن، ساریاں دے اساں شکر گزار ہیں۔ انہاں کوں آپت اتفاق ݙے۔ پہلے ساݙی دعا وݙی ہے، سارا مولوی صاحب دے ہوندے میں آہدا کھڑاں، اللہ ذاکراں تے مولویاں دے سر بݨا۔ اے جیڑھے مشن دے دشمن ہن، انہاں کوں تباہ و برباد کر۔ ذریعہ نجات ساݙے کول ایہو ہے جیڑھا اساں کریندے پئے۔ ساکوں نماز، روزے، حج، زکوٰۃ، خمس، واجبات ادا کرݨ دی توفیق ݙیویں۔ تے اے ذکر ساݙیاں نسلاں در نسلاں چلدا رہوے۔ اور اینکوں دشمناں دی زد کنوں بچائیں میݙا اللہ، مہنگائی کوں دور کر۔ عمران خان کوں کوئی شعور ݙے میݙا اللہ، ساݙی فوج کوں طاقت و ہمت ݙے، پاکستان دی محافظت کر گھنن۔ وارث حقیقی امام زمان دا جذب۔ میݙا سردار، تیݙے رعیت ہیں، ساݙے دور دا محمد ہیں، ساݙی اے پرسہ منظور کریں۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، صلوات بر محمد و آل محمد۔ سمجھیا یزید ہے حسین مر ڳیا، پر حسین اپݨا نام زندہ کر ڳیا۔ کر ݙتا یزیدیت کوں ایجھیاں ختم، جا پجا ثبوت ہے عباس دا علم۔ نعرۂ حیدری۔ آؤ سائیں، بسم اللہ۔ بڑی مہربانی سائیں۔ تو تلاوت۔